ملائي ڏسي ويا محمد جا ٻچڙا. او ڪربل جي ڌرتي ملائي ڏسي ويا محمد جا ٻچڙا. او امت جي خاطر جن سر ڪٽرايو، امت جي خاطر جن سر ڪٽرايو، ٻچا ٻار پنهنجا سڄو گهر لٽايو. ڪربل جي ڌرتي ملائي ڏسي ويا محمد جا ٻچڙا. ڪربل جي ڌرتي ملائي ڏسي ويا محمد جا ٻچڙا. هو ڪڏ مصطفيٰ جي ڪلهن تي سوار ها، هو ڪڏ ڪربلا ۾ گسڻ لاء تيار ها، ڪڏ مصطفيٰ جي ڪلهن تي سوار ها، ڪڏ ڪربلا ۾ گسڻ لاء تيار ها. جنگ جي مدد لئه، جنگ جي مدد لئه نه ڪنهن جي تڏي ويا محمد جا ٻچڙا. ماڻهو ويندا آهن ته يار مدد ڪر پاڻي مون وٽ ته سڀاڻي جهيڙو آ. سو ونگاري. جي مدد لئه نه ڪنهن جي تڏي ويا محمد جا ٻچڙا. امت جي خاطر جن سر ڪٽرايو، ٻچا ٻار پنهنجا سڄو گهر لٽايو. ڪربل جي ڌرتي ملائي ڏسي ويا محمد جا ٻچڙا. هو وڏا وڌا زور، وڏا زور لاٿا ها يزيد ظالم، مون کي ووٽ ڏي تو اي حسين عالم. هو مون کي ووٽ ڏي تو اي حسين عالم. هڪ هڪل سان جوان بازي کٽي ويا محمد جا ٻچڙا. هڪ هڪل سان جوان بازي کٽي ويا محمد جا ٻچڙا. سبحان الله. اصل ۾ جنگ جيڪا. ڪم ٿيندو چي ها خدائي فرمائيندو آ ته ڪسڻ ڪم عاشقن جو الله اڳ آزان ٽڪرا ٽڪرا جسم ٿئي اهو ڪربل جو مقام او يزيد تون پليت پاڻ مان حسين آهيان هيڪڙو چي ٿو ٽڪرا ٿي ويندس پر توکي بيعت نه ڪندس ڇو تنهنجي وجود ۾ پليت کير آ منهنجي وجود ۾ فاطمه جو کير آ. ها اسان مصطفيٰ جي وطن جا ديوانا هو پورو ڪندو ۾ واعدو توسان منهنجا نانا پورو ڪندو ۾ واعدو توسان منهنجا نانا جنهن جي جهنڊي دين جي کي جهنڊي دين جي کي ڪري هي مٿي ويا محمد جا ٻچڙا ڪربل جي ڌرتي ملائي ڏسي ويا محمد جا ٻچڙا هو ٻچڙن سميت کڻي قافلي کي اهل بيت ويا سڀ هليا ڪربلا ڏي مديني شهر کي مديني شهر کي الوداع چئي ويا محمد جا ٻچڙا مديني شهر کي الوداع چئي ويا محمد جا ٻچڙا سج امت جي خاطر جن سر ڪٽرايو محمد جي خاطر جن گهر لٽايو ڪربل جي ڌرتي ملائي ڏسي ويا محمد جا ٻچڙا ڪربل جي ڌرتي ستي کان وٺي جنهن جو ٿيو بند پاڻي داستان دردن جو تون حسين ڄاڻي. اسان وٽ رمضان ۾ شام جو ٽيم ٿو ٿئي ته ڏاڍو مرڪي پئي آ، ڇيلو پيو آ ته به پاڻيء جي هڻ پئي. اها صحيح ڳالهه آهي نه؟ پر سلام آهي هن جوان کي ٽي ڏهاڙا پاڻي بند آ، جڏهن به ميدان ۾ نڪري ٿو ته خدا جو قسم آ منڪر ڀڄي ٿا وڃن. اڙي حقيقت ۾ هنن کي حسين نظر ٿو اچي پر اسان سني چوندا آهون ٻين جي خبر ڪانهي ڪا. اسان چوندا آهيون ته حسين جي جسم ۾ بظاهر طور شڪل حسين جي آ پر جڏهن ڪربلا ۾ وڙهڻ ويو هو شڪل بدلجي وئي ۽ ماڻهن کي حسين نظر پيو اچي حقيقت ۾ مولا علي جنگ پيو ڪري. اسان جو اهو عقيدو آ. ٻئي طاقتون اچيون تڏهن عاشق فرمايو هو داستان دردن جو تون حسين ڄاڻي هميشه لئه نعرا هميشه لئه نعرا نبي جا هڻي ويا محمد جا ٻچڙا نعري رسالت هميشه لئه نعرا نبي جا هڻي ويا محمد جا ٻچڙا مغسر اسان جو زنده حسين آ. هاڻي زنده حسين ڪيئن آهي اهو وري صبح جو توکي مان ٻڌائيندس قرآن مان ثابت ٻين ڪتابن مان متان جو اتي ملا ڪوڙ ٿا هڻن تنهن ڪري قرآن مان ثابت تنهنجي قرآن کي به ڪير نٿو مڃي ته ڀلي پٽڪو وڃي ڪري پاڻ. اسان جو حسين زنده آ. ۽ ائين ويٺو آ جو قرآن ٿو چئي فرحين بما آتاهم الله من فضله رب ٿو چئي اهڙا خوش هن اهڙا خوش هن جو توهان قسم جي گوشت کائيندا آهو ۽ منهنجا شهيد روز جنت جو گوشت کائيندا آهن. قرآن جي ڳالهه کي به ڪير نٿو مڃي ته پوء ان کي قرآن ڪو پوڄي باقي اسان به ڳالهه چڙهندا. مهيسر اسان جو زنده حسين آ هو نديم عليء کي هي پڪو يقين آ اسان ساڻ گڏ هن اسان ساڻ گڏ هن نه اڪيلو ڇڏي ويا محمد جا ٻچڙا اسان ساڻ گڏ هن. نه اڪيلو ڇڏي ويا جو سبحان الله اڪيلا اهي ته امام حسن جي اولاد آ خدا جو قسم آ جي بغداد وارو سائين ٻڌي ٿو ته پوء هن کي سردار آ. سڀ دل سان چئو اسان ساڻ گڏ ساڻ گڏ نه اڪيلو ڇڏي ويا محمد جا ٻچڙا ڪربل جي ڌرتي ملائي ڏسي ويا. محمد جا ٻچڙا.